شرم ڪيو، شرم ڪيو، ملوڪ کي آزاد ڪيو. شرم ڪيو، شرم ڪيو، ملوڪ کي آزاد ڪيو. بابا ڪوڙا، بابا ٽوني، مان تڪڙ نه ڪيو، جذباتي نه ٿيو. مان لالو صاحب سان ڳالهايان ٿو، هن مهل ئي ڳالهايان ٿو نه. هرڀرو هي گاسليٽ پاڻ تي نه هارجو، پاڻ کي باهه نه ڏيو. پڇي پڪ ڪرينس، نه ته مان پاڻ کي باهه ڏيندس. منهنجو نالو آ ڪمدار ڪوڙو، نه ڇڏيندس ڪنهن جو لوڙهو. ها، اسان جي ڊسيزن ۾ باقي 5 منٽ بچا آهن. آئون ۽ ڪوڙو پنهنجي پاڻ کي باهه ڏئي ڇڏينداسين. عيسيٰ ۽ خالي آهن کيسا، حڪم ڪر صاحب، ڇا ڪرڻو آهي؟ اي کيسا خالي ٿئي، بيلنس هوندي. لالو سان ڳالهايون ته مسئلو صفا سنگين آهي. لالو کي فون ڪر. فون ڪر؟ ستلي صاحب سمجهايون ٿا، خون نه ڪر، ٻچڙي والائون جيل هليا وينداسين، هلڪي سلڪي مار ٿا ڏيون. اڙي بس، ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته ڇو ٿو وچ ۾ ڳالهائين؟ غمگين ٿو اچي لڳو پيو. ڇڏ تون هن کي، لالو صاحب کي فون ڪر. وڏا مهيني کان وٺي مون وٽ بيلنس ئي ڪانهي. پوليس وارو آهين، تو وٽ بيلنس به ڪونهي، ٻڏي مرڻ جو مقام. وڏا هيئن ڪيو ته پنهنجي موبائل تان مس ڪال ئي لالو کي ڏيو. بابا مس ڪال ڏيانس، پر آهن ئي مون وٽ منهنجي خيال ۾ 3 رپيا. جيڪڏهن لالو صاحب فون کڻي ورتي نه ته منهنجي بيلنس جو نقصان ٿي ويندو. تو بيلنس جو نقصان؟ وڏا توهان جي ان بيلنس جي ڪري هن مولائي جي زندگي هلي ويندي. بي حيائي جي ڪري مان پنهنجي بيلنس جي قرباني نه ٿو ڏئي سگهان. اسان ملوڪ والا قربان ٿيڻ لاء تيار آهيون. هم پرواني جل جائين گي مٽ جائين گي، لالو ڪو هلا دين گي. ترسو ترسو ترسو، تڪڙ نه ڪيو، مان ڳالهايان ٿو. توهان جي ڪري 2 رپيا قربان ڪيان ٿو. ڪر قربان وڏا. هلو هلو لالو صاحب، ها هي ٽوني ڪوڙو اسان جي سامهون بيٺا آهن ۽ هن جي هٿ ۾ گاسليٽ آ، الائي پيٽرول آ، اها خبر ناهي، باقي پاڻ تي هارڻ وارا آهن. هاري آيو، هاري ڇڏين، هاڻي پاڻ کي تيل ڏيندا. ٻڌايو ته مان ڇا ڪيان؟ جي ماچيس ڪڍ، ماچيس ڪڍ. ها ماچيس، ماچيس دي، ماچيس دي، ماچيس دي. تو وٽ، تو وٽ ماچيس ڪونهي مون وٽ. ماچيس ڪيڏانهن ويو؟ ماچيس دي. توهان ئي ڪارروائي شروع ڪيو. باقي بور ٿا ڪن هڪڙو مسئلو توهان جو مان حل ڪيان ٿو، ڪو مسئلو نه آهي. مسئلو توهان جو اري واهه به ڏين پيا، ڏنو به ڪونه ڀڄي ويا. وڏا زندگي پياري ٿني، ڪي ٻاهر ٿا مڙئي اسان کي ڊيڄارن پيا. نه نه، اچو اچو، ڀلي. پاڳل هو رهي گيا مين، هلائي دي ري بدتميز. توهان وري ڪٿان ڦٽو؟ اها گاسليٽ جي ڌپ ڪٿان پئي اچي؟ تيلي ماري ته تتر وانگر فرائي ٿي وينداسين يار، ائين نه ڪجي. پر توهان ته گاسليٽ هاريو ڪنهن آ؟ اهڙا پوليس جي اڳيان احتجاج پيا ڪيون. ۽ پاڻ کي ساڙي لالو جي بي واجبي ڪري واکو پيا ڪيون. پوء ڇا ٿيو؟ پوء جيڪو سوتلي صاحب آهي نه، شپڪوري جو مريض، اسان جي پويان باهه کڻي وٺي ڀڳو. پوء ڇا؟ تون ڪو اخبار جو نمائندو آهين ڇا جو سوالن جي مٿان سوال پيو ڪرين؟ بچي ڪي جان لي لوگي ابي. توهان جي لاء اطلاع ۽ عرض آ ته ملوڪا مهتن تي پهچي وئي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.